ist es nach Angaben der Polizei zu gewalttätigen Zwischenfällen sowie Wagner chief Yevgeny Prigozhin met the Russian President Vladimir Putin. Political actors, civilian groups, civil society groups to be part of these. سلام كما يصنحكم زخبركم تخاتلتنا مباركس ناي ساعة الزينة حيزلكم متيلخو مجمرتا جن أرستاتو بوليس جيرمان أبلغتهم أبجيسن أجرجر زفترو إرتراوان 225 جبنا وخصتات مسرتو نقول السودان سلام في التحن من دايس تمززة 4 هاجرات إيجاد أبي إثيوبيا أبزك كايدو آخبها أفريقيا وعقب سلام حيلين مقتاو زعلموا على كايد تسوينا اللوام باتريارك أبونا ماتياس أب مقالة أسلطاني فاغنر يفيغوني بريغوزين دحر نعبي مس روسياوي فلاديمير بوتين كم استراخبن كالوتن زبلو زيناتات حيزنا مصنكم عندنا سناي مكتفال بوليس جيرمان أبلغتهم أبجيسن أجرجر زفترو إرتراوان 225 جبنا وخصتات مسرتو بوليس جيرمان أبلغتهم بقدام أبكتما جيسن نبرة فيستيفال إرتراوان أجرجر زفترو إرتراوان 225 جبنا وخصتات كم مسرته تجلسوه بقدام 231 كابتم أجرجر زفترو سبات أتحت قيد كم زأتو زجلس البوليس أبلغ إسان شدشتن بوليس فوكسن كبيرن محرم تخم زجات محبير منبارو يذكر بتوم بوليس كابتم نت فيستيفال نبتان استعقب منسى استدر بهم أمانن ترامزن يوم تهرمهم بوليس جيسن أبزو تقوم مجلسي أبلغتهم تساتفتي فيستيفال يخون أبلغتهم نت فيستيفال نمتان مس بوليس تقوان سبات حدقا زجات أمسك كم زيل أبريو أتي فيستيفال تمالي سنبتون تقايدو نيريو انت هنا طبق حلوة بوليس لازم برزخون أجرجر كم زي نبرة بوليس كريتسو كنتيبا ختما جيسن فرانك تيلو باتشر إرتراوين أبجيسن فيستيفال نخكاد استوهب فقاد داقماي كخلص كم زلو تقويعو أتكنتيبا مع كانت زينا أبسهابو مجلسي إذا أبكنا مسنبت أبكتمانا نمل علم تزرقع سئلز ورايكونن إلو أتكنتيبا أشحات الفيستيفال زي ملكتهم سبات نقل حدا معلتي كين كاسقصو خمس تخلكلو بمجلات نزا أبقمت بمقتاو حتوخن حتى تالنا أتم فيستيفال زكايدو سبات مستي كاب جزو خي وز استجدد السب بقطريز متقطنو ديوم إذا حتى زي ببوليتيكاون بحقاون مداي كرقا له إلو أبال بايتو زخنا أبال سلفي سديو تورست فراي بولايسنا مزحل نايتي أبسال سي عالم زكايد زولو جريتشت هيكونن اتفوكيس بوليسي سدتنياتات يبقى مبالو مع كنزينا DPA حبيرام منجست جيرمان بقدام اتوم نت فيستيفال نمبتان ستنقسقسو نمنجست إرترا زقاومو كلتم إيتي زخون منقسيات نمبتان أما إيت بوليس بمفار أباترن زنبع غازن كم ستتقامو تغليصو اتوم تقاومتي منقسيات أقدمهم اتي فيستيفال نمغوساغوسي كويناتن نبروباغاندان زغلغل بمباليوم تقاومهم كاسمو صنيحهم محدار تختماون أجرجر نموجات اتي فيستيفال كيكايدو كخل كيلو انت نبره أبتهاجر زركب محبركم إرتراوين بزكايدو موجود اتي فيستيفال كيكايد محدار تختما رتعيوم اتي فيستيفال نخيكايد تقاومهم زل على منقسيات نا بوليس امن تراموزن بمدرباي حدقا خمزة وردو خجلسن كله مكاين بأمني كم زهرمون نحاتصور تقدرشن كم زفرسون بوليس قليتو مجلسي بوليس أتم منسيات قبل التنتساتف فيستيفال تعينن زنبر أوتوبسون يأمان كم زدربيو أبريهم أبز حلف عمد نحاسة أبستخيدة تمساسة الفيستيفال أجرجر تلعلو كابتوم أبتي فيستيفال ساتفو زنبرو سبات حيالة خمس تهرمو كابتوم نت أجرجر زلع على سبات حيالة تأثيرهم قدام من رؤمه اللون إفلات كتما جيسن كفرانكفرت نشانخ سمين أستاد 5 كيلومتر رحلات تركب 84 شح نوار زلوا كتمايا أتي فيستيفال بتي مس إمباسي إرترا متأثر كم زلوا زنكر محبركم إرتراوين أب جرمن ستود دبخوينو كاب إرتراس تلاقو سلسة فلوتات درفتي نت فيستيفال نمدماء كم ستساتفو أب محبراو ميديا بسلسة سنة موعو عيتات كزرق حق أنيو أبز حلف عمتت جرمن حيالو إرتراوين سدتنياتات مثل عقبة ذهبت هاجريا بحافشة أب إيربا زركو إرتراوين حتى عقبان عقباس توهو من بقصر مزرقة كاب هاجرات أفريقيا سبزحة أهاز يشفنو نقول السودان سلام في التحن من دايس تمزز 4 هاجرات إيجاد أبي إثيوبيا أبز كايدو آخبا أفريقيا وعقب سلام حيلين مقتاوز علموا على كايد تسوينا اللوام نتوم أب السودان أب كنا تسأميدهم زلو كلتا جنرالات المقرب بأمريكان مرحت الزوبان سودانويان نستمع كلزته أب أديس أبا دحر مكيادهم يو اتوساني توسيدو زلو سيفيلاوين نمحلاو سبعو دقف نمقتاو وحسنت نمهابن تتباقى حيلا مبرق أفريقيا EASF زوافر اللو تخقلو نمقمقام وعلا كايد كم زوصنو تم مرحتي لومي أبزل صوو حبراو مقلتي أفليتوم مرحتي إيقاد نتي أبزمت حموس 10 حملة أبقبس سكايد أخيبا قروا وابت السودان زغن هاجرات زلو مدقفون كاليس أمالو
ክልቲኦም ወገናት ብህጹጽ ጎንፂ ደው ብምባል ዘይ ዝኾነ ቅድመ ኩነት ብኣድማዒ ኣገባብ ምቁጻርን ምክትታልን ዝተሰነየ ገደብ ኣልቦ ስምምዕ ምቁራት ተጻብኦታት ክፍርሙ ኣትሬርና ንጽውዕ ክብሉ መራሕቲ ኢጋድ ተማሕጺኖም። ኣብ ዞባታት ዳርፉርን ኮርዶፋንን ዝካየድ ዘሎ ጎንፂ ናይ ብሄርን ሃይማኖትን መልክዓት መሓዙ ከም ዘሻቀለን ዝገለጻት ተወከልቲ ኢጋድ ዝኾነ 4 ሃገራት ምትእትታው ወጻኢ ነቲ ግጭት የናውሑን የጋዶን ምህላው ጠቒሰን። እቲ ምትእትታው ወጻኢ ብመን ዝተኻየደ ምዃኑ ግን እቲ ብሶኒ ዝወፀ መግለጺ ኣይጠቐሰን። ልዕሊ 600,000 ዝርከቦም ኣስታት 3 ሚልዮን ሰባት በቲ ዝቕጽል ዘሎ ውግእ ከም ዝተፈናቐሉን ሰብኣዊ ሓገዝ ናብ ኩሎም በቲ ኩናት ተጸልዉ ሱዳናውያን ዝበፅሓሉ ኩነታት ኣብ ምፍጣር ክልቲኦም ተጸባእቲ ወገናት ምስ ትካላት ረድኤት ክትተሓባበሩ እቶም ወከልቲ ኢጋድ ፀዊዖም ኣለዉ። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ፣ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ፣ ሚኒስትር ጉዳያት ወፃኢን ኣህጉራዊ ምትሕብባርን ጅቡቲ መሐመድ ዓሊ ዮሴፍ፣ ንኣቦ ወንበር ኢጋድ ዝኾነ ፕሬዚደንት ዑመር ገለ ወኪሉ፣ ፍሉይ ልኡኽ ደቡብ ሱዳን ቦልመል ድማ ነቲ ምክትል ኣቦ ወንበር ኢጋድ ዝኾነ ፕሬዚደንት ሳልቫኪር ብምውካል ኣብቲ ኣኼባ ተሳቲፎም። መራሕቲ ኢጋድ ኣብ ክፍለ ሰነ ኣብ ጅቡቲ ኣብ ዘካየድዎ ዋዕላ ኬንያ፣ ደቡብ ሱዳን፣ ኢትዮጵያን ሶማልያን ንጉዳይ ሱዳን ክከታተላ ምዛዞም ይዝከር። ሶማሊያ ስለምንታይ ኣብቲ ኣኼባ ከምዘይ ተሳተፈት ዝተገልጸ ነገር የለን። እቲ ብኣቦ ወንበርነት ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ዝተመርሐ ኣኼባ ወኪል ብጀነራል ዳጋሎ ዝምርሑ ሓይልታት ኣዳዒም ኣሰር ዮሴፍ ዒዛት ተሳቲፉ። ኣቦ ወንበርነት ዊልያም ሩቶ ዘይቀደዎ ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ወገን ሱዳን ግን ኣብቲ ኣኼባ ኣይተሳተፈን። ሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ሱዳን ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ኣኼባ ብኻልእ ሰብ ክምራሕ ምጽዋዕ ዘቕረብዎ ጠለብ መልሲ ይጽበዩ ምንባሮም ይጠቅስ። ልኡኽ ሰራዊት ሱዳን ብመሰረት ዝተገብረሉ ዕድመ ክሳተፍ ቃል ኣትዩ እኳ እንተነበረ በኺሩ ምውዓሉ ዘሕዝን እዩ ክብል እቲ ኢጋድ ዘውፅኦ መግለጺ ኮሚኒኬሽን ገሊጹ። ኮሚሽነር ጉዳያት ፖለቲካ ሰላምን ጸጥታን ሕብረት ኣፍሪቃ ባንኮለ ኣዶዮ ከምኡውን ወከልቲ ሕብረት ኤውሮጳ ግብፂ፣ ብሪጣንያ፣ ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራት ዓረብን ከም ዝተሳተፉ ኢጋድ ሓቢሩ። ኣቦ ወንበር ኢጋድ ዶክተር ወርቅነህ ገበየሁ ከምኡውን ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ኣሜሪካ እውን ተረኺቦም ነይሮም። መንግስቲ ኣሜሪካ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ምክትል ሓላፊት ጉዳያት ኣፍሪቃ ሞሊፊ ምስ ሓለፍቲ ዞባ ብዛዕባ ሱዳን ምክኻር ሎሚ ናብ ኣዲስ ኣበባ ከም ተኣቱ ሓቢሩ ነይሩ። እቲ መግለጺ ሞሊፊ ኢጋድ መራሕቲ ኣብ ዞባ ዝርከባ ሃገራትን ነቲ ኩናት ደው ንምባል ዝሰርሑ ዘለዉ ሱዳናውያንን ኣብቲ ዓውደ ዘተ ክሳተፉ ምዃኖም እውን ጠቒሱ። እንተኾነ ሱዳን ትሪቡን ዝተባሃለት ፍልጥቲ ጋዜጣ ሱዳን ኣዛዚ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ኣብቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝካየድ ዘተ ንሱ ይኹን ወከልቱ ከም ዘይሳተፉ ፀብፂባ ነይራ። ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ይኹን ወከልቱ ኣብ ኣዲስ ኣበባ ዘይተሳተፍሉ ቀንዲ ምክንያት ህሉ ኣቦ ወንበር ኢጋድ ዝኾነ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ምስ መራሒ ሰራዊቱ ሃቢ ህፁፅ ደገፍ ጀነራል መሐመድ ሓምዳን ዳጋሎ ብዘለዎ ጥቡቕ ርክብ ኣብ ሱዳን ዘይሸራዊ ዝኾነ መርገፂ የብሉን ካብ ዝብል ከም ዝኾነ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሱዳን ከም ምንጭ ጠቒሳ እታ ጋዜጣ ገሊጻ። እቲ ድሕሪ ሓያለ ዓመታት ናብ ኢጋድ ዝተመልሰት ኤርትራ ኣብዚ ኣኼባ ክትሳተፍ ድያ ኣይትሳተፍን እኳ እንተዘይተገልጸ ትማሊ 8 ሓምለ ኣብ ሰዓታት ምሸት ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብምክትል ፕሬዚደንት መሰጋገሪ ልኡላዊ ቤት ምክሪ ሱዳን ጀነራል ማሊክ ዓካር ዝተመርሐ ልኡኽ ኣብ ኣስመራ ረኺቡ ከም ዘዘራረበ ማዕከናት ዜና ኤርትራ ሓቢረን። እቲ ርክብ ኣብ ጭቡጥ ህሉ ኩነታት ሱዳን ዘድሃበ ንተስፋን ተኽእሎታትን ደው ምባል እቲ ግጭትን ከምኡውን ተራ ኤርትራ ኣብ ምፍታሕ እቲ ግጭት ዘተኮረ ምዃኑ ጀነራል መሊክ ማዕከናት ዜና ሃገር ኣብ ዝሃቦ መግለጺ ሓቢሩ። ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ምክትል ሓላፊት ጉዳያት ኣፍሪቃ ሞሊፊ ሎምን ጽባሕና ኣብ ኣዲስ ኣበባ ከም ትጸንሕ ተገሊጹሎ። መንግስቲ ኣሜሪካ ንመገሻ ሞሊፊ ኣመልኪቱ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብቲ ዞባ ዝርከባ ሃገራት ንዝኾነ ወገን ሱዳን ወተሃደራዊ ደገፍ ከሂባን ኣብቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ግጭት ኢደን ከየእትዋን ኣተሓሳሲቡ። ቆፀራ ካይሮ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግብፂ ንክልቲኦም ጀነራላት ሓሙስ ናብ ካይሮ ፀውዒ ከዘራርቡኒ ኢላላ። ደጋፊት ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ከም ዝኾነት ብሰፊሑ እትግለጽ ግብፂ ትኹን ንጀነራል መሐመድ ሓምዳን ዳጋሎን እትድግፍ ሕቡራት ኢማራት ዓረብ ነዞም ክልተ ጀነራላት ንምቅርራብ ዝኾነ ወግዓዊ ተበግሶ ኣይወሰዳን ጸኒሐን። ኣሜሪካን ስዑድ ዓረብን ንወከልቲ ክልቲኦም ወገናት ኣብ ጅዳ ኣብ ዘዛተይሉ ግብፅን ሕቡራት ኢማራት ዓረብን ኢደን ሓወሰን። በጽሕፈት ፕሬዚደንት ግብፂ እቲ ኣብ ካይሮ ክካየድ ዝተሓስበ ዘተ ነቲ ግጭት ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ዝዓለመ ከም ዝኾነ ገሊጹ። ቅድሚ ሕጂ ነቶም ኣብ ጽዑጽዕ ኩናት ተጸሚዶም ዘለዉ ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ጀነራል መሐመድ ሓምዳን ዳጋሎን ንምርድዳእ ዝተገብረ ተደጋጋሚ ጻዕርታት ፍረ ክርከቡ ኣይከኣለን ኣሎ። ኣሜሪካን ስዑድ ዓረብን ንክልቲኦም ወገናት ተኸሲ ደው ንኸብሉ እኳ እንተፈራርዖም ኣብ ባይታ ግን ውፅኢታዊ ክኸውን ኣይከኣለን። እዚ 3 ወርሒ ክገብር 5 መዓልታት ጥራይ ዝተረፈ ኩናት ሱዳን ጠንቂ ምፍንቓል 2.9 ሚልዮን ጠንቂ ስደት ልዕሊ 700,000 ክኸውን እንከሎ ብሰንኪ እዚ ኩናት ኣማኢት ሰባት ምሟቶም ጸብጻባት ሕቡራት ሃገራት ይገልጽ።
ፓትርያርክ አቡነ ማትያስ አመቀለ በፓትርያርክ ቤተክርስቲያን ኦርቶዶክሳዊት ተዋሕዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ ብፁዕ ወቅዱስ አቡነ ማትያስ ዝምራሕ ጉጅለ ጳጳሳትን ካልኦት ፍሉጣት ሰባትን ሎሚ 10 ሓምለ 2023 መቐለ ኣትዩ ምስ መራሕቲ ግዚያዊ ምሕዳር ትግራይ ተዛትዩ እቲ ጉጅለ ምስ ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣይቶ ጌታቸው ረዳ ከም ዝተረኸበ ቴሌቪዥን ትግራይ ሓቢራ ሊቀ ጳጳስ ቤተክርስቲያን ኦርቶዶክሳዊት ተዋሕዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ አቡነ ማትያስ ሓደ ዕላማ እቲ ምብፃሕ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ከቢድ ግፍዕን መከራን ኣብ ግምት ብምእታው ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክሳዊት ተዋሕዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ የቅሬታ ንኽትሓትት ከም ዝኾነ ገሊጾም ኣብ ትግራይ ዝተፈጸመ ዝወረደ መቕፀፍቲ ሓድሽ ነገር እዩ ኮይኑና ንኹልና እቲ ኩነታት ኣዝዩ ዘስካሕካሕ እኳ እንተነበረ ንምዝታይ ናብዚ ዝመፀናሉ ምክንያት ንሰላም እዩ ብተወሳኺ ዝሓለፈ ይኣክል ደጊም ሰላም ፈጢርና ብሰላም ንኽንነብር ጸሎት ኩላትና እዩ ብምባል ምስ ቅዱሳን ኣበው ላዕለዎት ቤተ ክህነት መንበረ ሰላማ ክሳቴ ብርሃን ትግራይ ተራኺቦም ክዝትዩ ከም ዝመፁ እውን ሓቢሮም እቲ ንልዕሊ 2 ዓመት ዝፀንሐ ደማዊ ኩናት ብሰላም ደው ክብል ፃዕርን ዝገበሩ ኣካላት ዘለዎም ምስጋና እውን ገሊፆም ብሸነኽ ቤተ ክርስቲያን ዘሎ ጉዳይ ግን ኩልና ፃዕሪ ምግባር ኣገዳሲ እዩ ክብሉ ዕርቂ ንኽፍፀም ተስፋ ከም ዘለዎም ኣመልኪቶም አቶ ጌታቸውን አቡነ ማትያስን ብዛዕባ ምምፃእ ጳጳሳት እቲ ሲኖዶስ ከም ዝተዛተዩን እቲ ዘተውን ስምምዕ ሰላም ንምጉልባት ግደ ከም ዘለዎን ከም ተሰማምዑ ተገሊጹሎም ብመሰረት ጸብጻብ ቴሌቪዥን ትግራይ አቶ ጌታቸው ረዳ ምስ ቤተ ክርስቲያን መንበረ ሰላማ ትግራይ ከም ዘተዩን ኣብ ውሳኔታ ቤተ ክርስቲያን ጣልቃ ከም ዚኣትውን ኣፍሊጡሎም ቅድሚ ሒደት መዓልታት ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክሳዊት ተዋሕዶ ቤተ ክርስቲያን ኢትዮጵያ مستعب كل التجراي استخايدو كينات مستحاز نهزب تجراي يقريتها محتاتو زكريو اتقنات أبزي كاري اللوز نبر أوان تحنا تابوتاتنا من سنة بيت كريستيان موحس زقب أزعرتات زي مقبارو 5 تعسيو سينروس كليسو نيرو كينات الدويلو سلام كابزور الجميرو وقدو سينروس توسنة 7 دقاف بمسارة توساني أبجزيو كتبت زي مخالة بزيز تلعلى دماء أمونغوتا بيت كريستيانن هزب تجراي استفترق الريتان زي مردان قدو سينودوس بوغ يقريتها حاتيتو اللو يبلقتلو مزوات أمغلاتين إتا بيت كريستيان زقب أزي مقبارا كابتوم ኣብ ትግራይ ዝርከቡ ጳጳሳት ካህናትን ኣመንትን ተሪር ነቐፈታ ቀርበላ ጸኒሕዩ ሰንኪ ድማ ካብ ሲኖዶስ ወጻኢ ናይ ባዕሎም ቤተ ክህነት ብምቋም ጳጳሳት ከም ዝሸሙ ኣፍሊጦም ነይሮም እዮም ትኺናት መወዳእታ 2022 ብስምምዕ ደው ካብ ዝብል እንድሓር ሲኖዶስ ኢትዮጵያ ምስቶም ኣብ ትግራይ ዝርከቡ መራሕቲ ኦርቶዶክስ ንምትዕራቕ ጻዕርታት ከካይድ ምጽንሑ ይፍለጥ أسلطاني فاغنر يفيغاني بريغوزين دحرنا عبي مس روسياوي فلاديمير بوتين تراخيبهم بريزيدنت روسيا فلاديمير بوتين دحرت أبز حلف ورح زقاتما فوشل نعبي وجل فاغنر اسمه راح كيراي سراويت يفيغاني بريغوزين كم استراخبه كرملين يحبر نتوجل كرايز مرح بريغوزين كابتوم أمسكو استخايده أخي واستعدهم 35 أزست فاغنر كم زنبرة وهابو الكرملين ديمتري بيسكوف وسيغ غاليصو بريزيدنت بوتين بزعبا زعارو كينات يوكرينن نعبن جمجم كم زهابه غاليصو اتبع 23 سنه زجمر نعبي 24 ساعات طراي قصيلو اب تحت وتهدرات فاغنر نحنت ختما حيزوم اب لعل موسكو كغعزو زرأي نعبن مقراص تجبر سممع اب لعل بريغوزين زقرب خسي تقاريصو نا بيلاروس كغعس المقربو امونغو فاغنر مينستر مكلخار روسيان بزعبا اكايدات كينات ازيو حزباوي وشطاو تخايدو نيرو بريغوزين ات مينستري نوجلو تتكوس خمزي أقربة بتدقاقامي كاسيسو نيرو تماليسوني جن منستر بيسكوف اتنعبي مسفرسة دحر حموشتا معلتات ناب كرملين كابستعدمو أزستي حلف فاغنر حدا مخانو قليزوم مستر بيسكوف المعكن زينا انترفاكس بمتكاس ات بريزيدنت اب جنبار بزعباز وسدو تكبارات اتو كبانا جمجام هيبو إلوم نفس عميتات 24 سنون جمجام هيبو بوتين نمبريتوم أزست سمعو بزعبا متساي سرحمن متساي أبو قز قمولون في الليات حسب أقربو مسارة زوهابي قال بريغوزين مستر بوتين فاغنر بزيك المكوينات كم زدقفو قليتو اتحالافي فاغنر أبز اوانزي حلوات متصورا يكونن كاب لبو ولد زقرم بوتين مستعماتي مستراخبة كاب شيف بوتين كسابوانا عماتي ناي روسيا فاغنر عصبات وجلة انتايو زحالف حاموس مرحب اللاروس ألكسندر لوكاشينكو نتنعبي زبك اسم بدلالو زخونة بريغوزين أب روسيا خمزلو قليتو BBC أمود أتاور حسنة نابيلاروس اتبرر زنبرت ناي بحتي جت بريغوزين أبتمساسل مشد دما ناب روسيا ختملس كلا تخطاتيلو جوجلا فاغنر كابز حلف عمت ورار جميرو أبي يوكرين مسرع سراويت روسيا خوين زواجا زنبرة ناي بحتي سراويتيوم روسيا أبعود وجه دحر زقات أمام عنقاف جن محبرة ومراخبتات وتيو نتلع لوايت إزاز كهرمو جميرو بفلاي بزعبا منستر مكلخال سيرجي شويغن حلف جنرال ستاف فاليري جراسيموفن اتوم نورار روسيا قبل اليوكرين زكايدو زلو خلت لعلوات سبات قطع خزارب صنحيوم
ፕሪጎዚን ኣብ እዋን ናዕቢ ንሚስተር ፑቲን ብቐጥታ ኣይኹንንዎን እንተኾነ ግን ተንተንቲ ኣብ ስልጣን እቲ ፕሬዚደንት ኣብ ዝጸንሐ ልዕሊ 2 ዓሰርተታት ዓመታት ዝዓበየ ብድሆ ምዃኑ ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጀነራል ገራሲሞቭ ድሕሪ እቲ ናዕቢ ንፈለማ እዋን ኣብ ቅድሚ ህዝቢ ተራእዩ እቲ ጀነራል ካብ ስርሑ ንምስጓዕ ዝገበሮ ሰልፊ ቫግነር ከም ዝተሰረዘ ግምታት ይቐርብ ነይሩ ይኹን እምበር ትማሊሶኒ ኣብ ቴሌቪዥን ሩስያ ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእሊ ንናይ ዩክሬን መሳይል ቦታታት መጥቃዕቲ ክግበረሎም ትእዛዝ ከም ዝህብ ይሕብር ኣብ ቀረባ እዋን ብዛዕባ ዝተፈጸሙ ፍጻሜታት ክዛረብ ይስማዕ እዚ ድማ እቲ ቪድዮ ድሕሪ እቲ ናዕቢ ዝተቐድሐ ምዃኑ ይሕብር እቲ ቪድዮ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ንኽልቲኦም ሚስተር ሾይጎይን ጀነራል ጀራሲሞቭን ኣብ ስልጣኖም ከም ዘቐመጦም ይሕብር ፑቲን ምስ ፕሪጎዚን ተራኺቡ ምስ ናይ መወዳእታ ምጥምዛዝ ዛንታ ቫግነር ምትእስሳር ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ምስ የቭጊ ፕሪጎዚን ዝተራኸበ ድሕሪ 5 መዓልቲ ሓላፊ ክራይ ቫግነር ፍሽል ናዕቢ ድሕሪ ምምራሕ ክረምሊን ኣፍሊጡ ኣሰናዳኢ ሩስያ ቢቢሲ ምስቲ ዳሕረዋይ ምጥምዛዝ ዛንታ ቫግነር ይራኸብ ንግሆ 24 ሰነ ኣብቲ ናዕቢ ዝተኻየደላ መዓልቲ ቭላድሚር ፑቲን ንመሪሕነት ቫግነር ክዳዕትን ኣብ ሕቑ ምውጋእን ከሲሱ ድሒሩ ኣብታ መዓልቲ እቲኣ ኣበርቲ ሓይሊ ኣየር ሩስያ ተቐቲሎም ብናይ ውግእ ነፈርቲ ቫግነር ተሃሪሞም ድሕሪኡ እቶም ኣብ ርእሲ ከተማ ሩስያ 200 ኪሎ ሜትር ጥራይ ርሒቖም ዝነበሩ ዕሱባት ክረምሊንን ቫግነርን ውዕል ገበሩ እቲ ናዕቢ ተወዲኡ ዝኾነ ሰብ ኣይተኣስረን ዝኾነ ሰብ ኣይተኸሰሰን የለን የቪገኒ ፕሪጎዚን ብሰንኪ ናዕቢ ብሓፂን ተጣቂዑ ናብ መደበር ፖሊስ ኣይተጎተተን ጥራይ ዘይኮነን ሕጂ ድሕሪ 5 መዓልቲ ኣብ ክረምሊን ምስ ኣዘዝቱ ብሓባር ኣብ ዙርያ ጠረጴዛ ኮፍ ኢሉ ምስ ፕሬዚደንት ፑቲን ከም ዝቕልል ተረጋጊጹሎ ካልእ ምጥምዛዝን ምጥዋይን ድሮ ንዶስቶየቭስኪ ብደረጃታት ምግራምን ምስጢርን ዝሓለፈ ዛንታ እቲ ዘይንፈልጦ ግን ኣብቲ ኣኼባ ብልክዕ እንታይ ከም ዝተባህለን ብኸመይ ከም ዝተዛዘመን እዩ ካብ ሽዑ ጀሚሩ ብዝተፈጸመ ምፍራድ እዚ ስዕመትን መመላኽዕን ኣይነበረን ኣብ ዝሓለፈ መዓልትታት መንግስታዊ ማዕከናት ዜና ሩስያ ንሚስተር ፕሪጎዚን ንምጽላም ተወሳኺ ሰዓት ክሰርሓ ጸኒሐን እየን ኣብ ሴንት ፒተርስበርግ ኣብ ዝርከብ መንበሪ ገዝኡ ኣብ ዝተኻየደ ዘመተ ዝተሳእሉ ዝተባህሉ ዘሕፍር ክኾኑ ዝኽእሉ ስእልታት ናብ ማሕበራዊ መራኸቢታት ቲቪ ሩስያ ተፈቲሖም ወርቃዊ ባር ኣጽዋርን ብዘገርም መንገዲ ኣብ እኩብ ዊግን ኣርዮም ትማል ምሸት ፍሉይ መደብ ሩስያ ሓደ ዜና ሰሙን ነቲ ቅትለት ገጸ ባህርያት ቀጺሉ ብዛዕባ ሚስተር ፕሪጎዚን ዝቐረበ ጸብጻብ ንሱ ከምቲ ንነብሱ ካሕልፎ ዝፈተነ ሮቢን ሁድ ኣይኮነን ገበናዊ ሕሉፍ ታሪክ ዘለዎ ነጋዳይ ነይሩ ብዙሓት ፕሮጀክትታቱ ሸለልተኛታትን ኩሉ ግዜ ኣብ ውሽጢ ሕጊ ዘይኮኑን ነይሮም ይብል